Hello my friends, how are you today? السلام عليكم إخواني أخواتي. الموضوع اللي بغيت نهضر عليه اليوم هو حكيم زياش. دونك أنا هنا قدام لورديناتور ديالي وقريت التعاليق. الأوروبيين كيهضروا عليه غير بتعاليق إيجابية، حنا مع الأسف كنهضروا عليه بتعاليق سيئة. قبل ما ندخل في الموضوع ونعطي الرأي ديالي ونتقاسم معكم الرأي ديالي، بغينا نشوفوا بعض التعاليق الدولية يلا حنا غادي نمشيو نشوفوا دابا على بركة الله. C'est Lucien Favre qui fait jouer les jeunes. Tu retrouveras ton coéquipier marocain Achraf Hakimi. 4-2-3-1 étiré, tu joues à gauche et c'est parfait. Enfin bref, parlons maintenant de cette saison 2018-2019 où le joueur est probablement en train de réaliser son meilleur début de saison. Le numéro 10 lui est enlevé, il reprend son numéro 22. C'est la saison où Hakim Ziyech participe à la Ligue des Champions. Il réalise un très bon match en phase de poule contre le Bayern à l'extérieur en délivrant une passe décisive, et même au match retour, ils ont su résister contre le Bayern sur un score de 3 partout. Et Ziyech a été élu homme du match. Lors du 8e de finale contre le Real Madrid, il a inscrit un but malgré la défaite de 1. Chaque saison, Hakim progresse et cette saison 2018-2019 a été marquée par le premier hat-trick de sa carrière. En effet, il a inscrit le premier triplé de sa carrière contre De Graafschap, score final 8-0. J'avoue que ça fait mal quand même. À propos de ça, son coéquipier De Ligt avait déclaré: jouer avec Lionel Messi ou Cristiano Ronaldo, je préférerais jouer avec Ziyech à l'Ajax Amsterdam. Bon. On a vu qu'Hakim Ziyech est né aux Pays-Bas, qu'il a évolué uniquement dans des clubs hollandais et il a choisi le Maroc. Pourquoi? Bah, j'en sais rien, moi, faut lui demander. The first thing, my heart is with Morocco. Even I don't speak the language, but I know where I come from. And yeah, my family, they always told me when I was young, they want that I'm gonna play for Morocco. So Zeki came to Holland and he spoke with me, and that was on the first moment a good feeling. So yeah, I'm happy to be here. I hope I can make the country proud. Ce qu'il faut savoir, c'est que le fait d'avoir choisi le Maroc au lieu des Pays-Bas a été très mal pris aux Pays-Bas. Son choix était beaucoup critiqué. Comme vous l'avez vu sur la vidéo où il se faisait siffler, c'était en partie à cause de ça. Le joueur n'a pas du tout apprécié. Je trouve ça marrant. D'abord, on me siffle et on me critique dans les médias. Et maintenant, ils veulent de nouveau que je joue pour Oranier. C'est un peu hypocrite, non? Au Maroc, c'est le joueur le plus apprécié et l'un des meilleurs joueurs marocains actuellement, voire le meilleur. Il se plaît au Maroc, comme il le dit, même s'il y avait une période où il s'était embrouillé avec le sélectionneur Hervé Renard en juin 2017 car il l'avait pas sélectionné pour un tournoi. Mais après, tout est rentré dans l'ordre. Quand il a été rappelé, il a planté un doublé contre le Mali, victoire 6-0. Tout va bien. Puis bon, mis à part ça, faut se dire que si Ziyech avait choisi les Pays-Bas, il n'aurait pas disputé la Coupe du Monde 2018. Il y a une grande communauté de Marocains aux Pays-Bas. Dans le football, il y a les frères Amrabat, Karim El Amadi, Mbark Boussoufa, Zakaria Labiad, etc. Tous ces joueurs ont choisi de jouer pour le Maroc et non pour les Pays-Bas. Suite à ça, la fédération néerlandaise de football veut mettre en place une règle qui consiste aux joueurs marocains de faire leur choix de sélection nationale avant d'évoluer en U13 et en division supérieure. En effet, la fédération néerlandaise de football reproche au Maroc de leur voler leurs joueurs. Je sais pas ce que vous en pensez. Regardez la série, même si elle est moins présente sur la chaîne, mais c'est tout de même la série qui m'a fait monter sur YouTube et je sais que beaucoup de gens m'ont suivi pour cette série. هانتوما شفتوا إخواني أخواتي المسيرة الكروية ديال حكيم زياش. فهي مسيرة اونوغابل مشرفة. طبعا تصدمنا لأن ما ربحناش، ولكن ما خصناش الغلط نرجعوه لحكيم زياش. حكيم زياش لعب بكل وفاء واخلاص. راه شفنا التحركات ديالو في وسط الملعب، شفنا الرفاق ديالو كذلك التحركات ديالهم كذلك داروا اللي عليهم. البينالتي ما تماركاش مع الاسف. حتى حنا صدمنا، انا شخصيا تصدمت، عائلتي تصدمت، وليداتي تصدموا، ولكن كيبقى حكيم زياش هو حكيم زياش، كيبقى المرابط هو المرابط. الفريق كله يحترم. respect for Hakim Ziyech and respect for the others. علاش انا غنبقى نقول بعض الكلمات بالانجلي باش لا شافني لا ادعي انه غيشوفني، ولكن باش نرجعوا لاعتبار هذا اللاعب الكبير. دونك ماشي هو الاول اللي خسر بينالتي، راه في تاريخ الكره العالميه راه شفنا لعابه كبار
خسروا البيلانتي، ولكن الناس كتساندهم. هذه هي الكره دائما فيها رابح وفيها خاسر، غير ربح واحد. هذه كاس افريقيا شحال فيها من فرقه، راه فيها بزاف د الفرق زوينه. مصر كانت الفرقه ديالها زوينه، الكوت ديفوار زوينه، السنغال زوينه، التوانسه زوينين، وبزاف ما غنذكرهمش كلهم كانوا كيحترموا. دونك غتكون فرقه وحده اللي غتربح. باش تقولوا المغرب خسر لان الغلط ديال زياش، نو اتس نوت هيز فولت، ماشي الغلط ديال زياش. الكره ما بغاتش، والكره هذه من سنين وهي ما كتبغيش. عقلتو هذه سنين فاش جابوا الزاكي مدرب اش وقع؟ حتى حنا تصدمنا، ما مشينا لا كوب دي موند، ما مشينا لا كاف، ما مشينا لا حتى حاجه. واش الغلط ديال الزاكي؟ وي يمكن كيتحمل 10%، ولكن هانتوما شفتوا الماضي ديال الزاكي، ماضي نظيف، وكان الجمهور كيبغيه، ماشي غير الجمهور المغربي، الجمهور العالمي. غير خوتنا الجزائريين اش كيديروا عليه، اوروبا اش كيديروا عليه، اسبانيا كانوا كيحماقوا عليه، في السويد كيحماقوا عليه. دونك زياش لاعب من اللاعبين المغاربه اللي عطاو ما عطاو، لعب باحترام، وانسان باش عجبتني فيه واحد الحاجه هو واللاعبين ديالهم الاخرين اللي كيلعبوا في هولندا خصوصا، انهم وطنيين. ونعم الوطنيه، والله لا وطنيين. بس زياش يكون من احسن اللاعبين ديال هولندا، وهولندا تقترح عليه يمشي يلعب عندها ويقول لي هلا اختاريت المغرب. حنا فخورين به. وهاد زياش راه شحال من هولندي ما كانش كيعرف حتى فين يجي المغرب، وغراس لوي ثانكس تو هيم بدات بعد الشباب الهولندي كيعرف المغرب. دونك كفوا عن الشتم وحشومه. نبداو نعايروا عائلته وبدينا كنسمعوا كيعايرونا. انا شخصيا دخلت في واحد التشات وواحد عايرني، الزماكريه راه ما كنحملوكمش، الزماكريه سيروا بحالاتكم، الزماكريه ما تدخلوش عندنا، الزماكريه لا داعيه لهذا، لا داعيه. صحيح حتى حنا تاسفنا، حتى حنا تصدمنا، ولكن السبب ماشي زياش. انا شفتهم كيلعبوا، وكتشدني واحد الفقصه. انا والعائله ديالي شفنا الماتش وكتشدني واحد الفقصه كبيره، لان مساكن كيلعبوا يمشيو من هنا ويجيو من هنا ويمشيو من هنا ويلعبوا من هنا ويمشيو، ولكن البيت ما كيتماركاش. بوتيتر الملاحظه البسيطه والمتواضعه اللي نعطي، اون با دو بوتور عباد الله، اون با دو بوتور. زياش اش معروف عليه كيمرر مع كتقولوها بالفوتبول، كيمرر لي باس، كيعطي لي باس زوينين. اذا خاصنا دي بيتور. كون المغرب خاصو يكون دي بيتور. علاش ما ديروش لينا 20 بيتور كاع؟ اوروبا كيديروا 3 ولا 4، حنا نديروا 20. عارفين النقص ديالنا. التكتيك كاين، القوه كاينه، الاخلاص كاين، الاحترام كاين، الوطنيه كاينه، ما خاصنا دي بيتور. واحد الملاحظه بين قوسين غنديرها، لاحظت ان الاغلبيه اللاعبين كيجيو من اوروبا، ولا كيجي من الوداد والرجاء وواحد ليكيب وحده اخرى، كنظن بركان. علاش؟ راه مراكش فيها لاعبين، اكادير فيها لاعبين، فاس فيها لاعبين. واش هادو اللي مكلفين بالكره القدم ما فيهم ما يسافروا ويقلبوا على الدراري؟ راه عندنا الدراري ممتازين في الزنقه، كتكون جالس تسنى في الطوبيس ولا جالس شي قهوه كتشوف الدراري كيلعبوا رائعين. الدار البيضاء عرفتي شحال عامره بالمواهب. المحمديه، الرباط، القنيطره، فاس، مكناس، سيدي قاسم، طنجه، تطوان. هذا هي الملاحظه اللي بغيت اللي كنعطي. وكنتو قاسين بزاف على حكيم زياش. هو اولا خاصو يحترم على الوطنيه ديالو ولعب مزيان والله يهديكم. غنكمل بلونجلي. Thank you Ziyash Hakim for presenting Morocco. I love you so much. I am a mom and I am proud of you. Your family should be proud of you and your mom should be proud
of you. Your country is also proud of you. I love you so, so, so much, my son.